لبنان فیروزہ زیمل شہبانک نمیرانی زیمل کار نوشتہ کار سلمہ آزاد چا پرشتگیم آڑیاں چا ستکگیم ایتگو ہنکینا یک وشیں زیملی توار چست بیتو یک کناگا مردم سعید بند کے ای آکو پرانی تہا زندگی است پرشتگیم آڑیانی شہر بیروتن تو چا ستکگیم ہنکینا چست بیتگیم وشیں زیمل حلحان کنو دنیا مسترین زیمل کار فیروز آبید دگے کیوید فیروز حرب دنیا ہے مسترین و نامدار ترین جنین انتکیانا ایوکا حرباں بلکہ درستین دنیا ہے مردمہ دوست بھی فیروز اما ظالند کے حرب مالوک راجی زند سیاست و مالوک ہرواہ تہا ہورن فن و حزم زندگ دارگے وتی راجی قدر و قیمتانی دیما برگے زندگی بیرک دارن وہ ہن قدر دل بڑی صفت و ساڑھا کے چا دنیا نیمگا فیروز رستگ ایچ حرب حزم گران رستگ 2 سال پیسر وتی یورپ تروگردہ وادی لندن یا زیملی دیوانے کو تا یہ دیوانے ٹکٹ نہ رستن وہ بلیک مارکیٹا یک ٹکٹ یہ قیمت 1000 پونڈا حد کو رست بلے ہنگت بہازوروک پر ٹکٹ گرگا چکو پد نیتنت نزدیکیں تاریخ تا چوشیں حزم گر نیست کہ آئیے زیملانی گوش دارگا مردمہ یک ٹکٹی 1000 پونڈا بہا گتا یہ شرف فیروزہ رستگ و بس چریشی آبید یہ زیملانی گوش دارگا مردم چا برازیل پیمین دورن جاگا ہاں پا لندن آت کگا زیمل کاری درچا ہما شرف و رتبہ کیا یہ رست ہما حرب دنیا تہا حکومتی سروک و بادشاہاں رستگ دگرانا مصرے و دامرزی صدر جمال عبد الناصر یک بری کشتگ کہ دریگتی فیروز مصری بوتنے امی ڈولا اردن بادشاہ حیا 963 شرپ میڈل دا تو پدا 975 تلائے میڈل دا 988 لبنان نامداریں زیمل کارو آرٹسٹ فرانس حکومتا شرفدار کو تو فرانس دو ربیت کے وزیر جیک لینگ گا ایرا علم و فن سپاہ سالار لیجین دونیور کے تاج سرادات رندہ وتی گشتاں کے تہا دو ربیت کے وزیر جیک لینگا گشت تو بحلبہ کے وش زیدیں کچھ کا زیمل جتا کہ ہو دا رومی ہو فینشی خدا وندہ تی زیمل گوش داشتگا تو چھتے زیمل وشیا وشگی ایک بیتگا تو امایانی نشانی ہے کہ آہاں چا مرگا انکار کو تک وہ نمیر آنا لبنان ہی زندگی تاریخی شعبانک دنیا ہر شہریہ کے روت آئی آما شہر کلیت تیگ بیت کہ یہ کلیت آما شہر مردمانی دلے مہر و دوستی کلیت بلے پا فیروز آچا درستیں شہرانی کلیتاں دوستنے کلیت یروشلم شہر کلیتن کہ 961 کے سالہ حیت ایک بود آیا کلیت دستگر گئے وحدہ گوشت منی زند مسترین وشی و منی زند وشترین روچ مروچی روچند کے منا منی جند شہر کلیت ایک بیتن میں پیتو پیرو کی لوگ پدا برسی تو ماں یہ دروازگاں پا یہ درانڈی مردمہ بچ بگنے لبنان ہی نامداریں حزم گراہ یہ ملک کے حام مردمہ حبید شاعر قلمکار زاندکار ہم دوستدارن نامداریں فلسطینی شاعر محمود درویش یہ باروا گشتگ فیروز زیمل ریگستانہ پرنچن تو تنگ کارن تو ماہا شائگان مائے کھان کرن آئیے زیمل میں دلے لاڑو چولانی پجارن دیگے لبنانی شاعری انیس حلحاج گشید لبنان ہی چک میں کسانین ازال میں واہگانی دتگیں وشیں واب میں آکیوتن آمے گاریں بیشتن میں نجات رستگارین دیگے ایک شاعری جارج شہادہ گشید فیروز زیمل پریشتگانی زیملن وما پریشتگ کے چا لبنانا بیترانگن فیروز زیملانی اشکنگا رند لبنان ترانگا کپن دیگے شاعری نزار کبانی گشید وحدی فیروز وتی زیملہ لہان کنتا برز دمگیں کو سبز و سنگر تگے کور برز مینار مسجد تو کلیسیا گوائیام توار ہم حلحان بن لبنان وطن دوستیں زیمل کار تروچ مرچگا وتی جنگا ماچیں وطن پشتگیں در دیوال ستکگیں باغ و باغی چاندی آکو پورا مانگیں جو ہم نہیں کہ ملک یلادہ گو روگا یہ زر نیست سبب اشند کہ آئیے ہوتی ملک چار جاگا دوستے آگوشید منی ملک چار جاگا شرطرن تو من چاوتی دل ستکیں زیملان لبنان تا ہم حازاتی میر اتفاقی نوکے دوری بگیج کر
چا جنگ تباہی و بربادی و پشت و پروشا عادل یقین نبی تگو چوتی عزم صلاحا جنگ بند کنگے جوتائیں ہمیں دا وشت بیروت سلامت باد پا بیروتا منی پر میریں بوسا پا نیلیں زرا و زر سربستگیں اسپیتیں جمبراں پوتی شہر ہما تلاراں کہ چو پیریں بوجی تاچا من زرا وتی سینگش مکتگ بوسا پا ہما بیروتا چوتی بچانی ارواحاں وشتا میں شراب چوتی مردمانی ہیداں نان و آسمی پل شو واز کر دنز و دت تیر و تپنگ اشارہ نساچت 16 سالے جنگا بیروت دو بہرا کتگو پیروزا دوئیں بہرانی نیاما بوہیرا روم دپا دواشا نامی میتگیا لوگ زرتگو ہمودا جامع رہتے ہیں سیاست کاری نہیں بلے بے شک تہنائیں مردمی کہ درستیں لبنان مردمان دوست بھی آئیے فن لبنان مردمانی ٹپیں ہروائے دربان فیروز 935 پیدا بود 12 سال عمرہ چوتی اسکول آئیا زیمل بنگیج کو 954 آئیا آروس گو لبنان نامدار موسیقار آسی رحبانیہ بود رندہ یہ دوئیں ہور بود تو میوزیکل آرٹ ہے اسکول بنگیجش کد شرگدارا یہ اسکولا رحبانی اسکول نامدار فیروز ہے لوگ واجہ آسی رحبانی و یہ لوگ واجہ برات منصور رحبانیہ کہ مزن شاعریت بعض نامدار آورد 955 سالار سے ہیں ازمگرہ اور وتی البم اٹکت کیا یہ نام یروشلم منی دلائیں گو ای البم میں ہڈ کرگا ہاں یروشلم میں پاکیں جاگا ہزاراں مردمانی دلا داتن 940 شروع آتا فیروزہ یروشلم میں مزن کلیسیا مزن مذہبی میڈے یہ تہا کیا یہ سروک پوپ جندت زیمل جد کے اے پا آئیے مزن شرپین فیروز عشقی زیمل وتی مٹ وطن بلے حقیقت شن کیا یہ وطن دوستی زیمل آنے سببا آ لبنان آبے دعائیں حرب دنیا آئیتا محلوق زندے بہرے جوڑ بکتا وادی 986 آسی رحبانی بیران بود فیروز دوزوا سک بدرد بیتن تا فکرہ کبتن نو فیروز حزم و فن چطور بیت پرچہ کیا یہ روحانی رہبر و موسیقی استاد بیران بودتا بلے فیروزہ وطا زندگ داشت آئیے مستریں بچ زیاد رحبانی وتی پتے ڈولے شر سازگرین نو دوئیں ماتو چک خورند وتی عزم سفرش جاری داشتا ما پشتا کنزگ نزانے فیروزہ گشت چماتا کلبزاں کا 3 ماہی زیمر گوادر تاک سال تاک اکتوبر نومبر دسمبر 2024 ہسٹری میکر بلوچی